شما گوستگیں روچاں گندگا ئے، مرچاں باندا یک ویڈیو منی وائرل بوتا، اسمبلی ءِ توکا من وتی چک منا گون بوتا، گونڈیں، اے منا منع کنگ بوتا کہ شما وتی چکا آرت نہ کنے، مطلب ہاؤس ءِ توکا نا۔ تو من آیاں جست کتا کہ پرچا، مطلب اے ہر جگہ استا، انٹرنیشنل ما بچاراں، دگہ ملکاں ما چاراں، آیاں وتی اسمبلیانی توکا آیاں وتی چک گوناں اور ایشی ءَ را شر چاراں اے چیزا۔ درائیں مردم کہ اے مزنیں شریں چیزے کہ یک جنی آدمے آ وتی کاراں ہم کنگے، آفسے ہم کاراں ہم کنگے، لوگے ہم کاراں کنگے اور ساتھ ساتھ چکار ہم آئی ءَ را گونیں۔ تو من سمجھیں کہ ہرچی جو استاں اے استاں ورکنگ وومن استاں، اے بایدی وتی زاگاں وتی ہمراہ بکناں، ہر جاگہ وتی گوما بکناں۔ پرچا کہ یک ماں تے استیں آ شریں طریقہ وتی چکے پرورش کن، آ دگہ کس کرت نہ کن آئی ءَ را۔ ما ہمے چیز ءَ را سمجھیں۔ تو جو استیں منی خیال ءَ مرچی باندا پیسرا مارا ہمے مئے ماس گوشگ، ما وتی چکانی پرورش یک ان پڑھیں ماتے بوتگ، ما شریں طریقہ ءَ کتگ، انو جو وانندہ ماتاں آ طریقہ کت نہ کناں۔ منی سمجھی ایشی ءِ وجہ ہمیش کہ آ مات ءُ چک ءِ درمیان دوری بازیں۔ آ صحب ءِ سرا روتیں، اگہ کارے ءَ روتیں، فل ٹائم آ بچارے آ صحب ءَ روتیں تاکہ آ بیگاہ ءَ کیتیں، آ پورے روچ آ چک ءِ ہمے ٹائم ءَ آئی ءِ پرورش ءَ۔ پورے شپ ءَ تو آ واب ایں، شپ ءَ تک، صحب ءَ تک واب ایں، آ ٹائم ءَ کجام؟ ہمے روچ ءِ ٹائم ءَ آئی ءِ درائیں پرورش، آئی ءِ درائیں چیز ہمے ٹائم ءَ بئے۔ آ ٹائم ءَ مات ءِ گوما نہ ایں، گڑا اے کجا شریں طریقہ ءَ پرورش کنگ بی؟ تو من سمجھی کہ اے ہرچی ہستاں آفیسزانی توکا ایشانا اجازت بہ بی وتی چکانا برگے اور ساتھ ساتھ آفس ءِ توکا آہانی واسطہ یک ڈے کیئر، بیبی ڈے کیئر جوڑ بہ بی، آئی ءِ توکا آئی ءِ چکا دارگے واسطہ یک مردمے ایر بہ بیت، باقی ہر چیز ءِ واسطہ ما سہولت ایر کتا، اے جنی آدمانی واسطہ پرچا اے چیز نیست؟ تو ایشی سرا ما قرارداد ہم کاریں، ایشی توکا آئین ءِ توکا ما امینڈمنٹ اگر ضرورت بہ بی، آئی ءَ ما کنگے کوشش کنیں، ما آواز چست کنیں۔ پرچا منی گوما، ما یک ممبرے ہوں پارلیمنٹ ءِ، منی گوما اے بوتا، گڑا باقی سطح ءَ جہلی ءَ کسے آہانی گوما گیشتر اے مسئلہ بنت۔ تو انشاءاللہ ایشی واسطہ ما قرارداد کاراں اور ما ہر ڈپارٹمنٹ ءَ، یونیورسٹی، کالج استاں کہ اودا جنی آدم جاب کنگا، آہانی واسطہ ڈے کیئر جوڑ کنگے ما انشاءاللہ قانون سازی کناں ایشی سرا۔ مرچی ما شتگاں اسمبلی ءَ تو گوشگا ہوں کہ شما یک اسمبلی ءِ توکا مارا یک جاگہے بدیے، انچیں مزنیں کمرہ کہ ما آئی توکا ڈے کیئر بہ بنائیناں، پہ بیبی ڈے کیئر بہ بنائیں چکانی واسطہ کہ مرچی من ہم باندا روچ دگہ یکے کیتیں آئی گوما اے مسئلہ مہ بیت، اگاں آ وتی چکا کاری گوں تو ما ڈے کیئر توکا وتی چکا ایر بکن، پدا بروتی سیشن ءَ، وتی سیشن ءَ کہ گری کمے پدا بریک بی گڑا وتی چکا کہ چاری پدا روتی، گڑا آئی نزدیک ءَ بیتی، آئی گوما دگہ پریشانی آئی را نہ بی۔ نوں مرچی ما آئی شتگوں، ما آیاں گوشگا آیاں با شما ہمے جو لیڈیز چیمبر ایں، ہمائی کشا ہرچی کمرہ ہستیں، آئی ءَ ما بدیے، ہمے ڈے کیئر ءِ نام ءَ الاٹ کنے تاکہ ما آئی ڈے کیئر بہ بنائیناں۔ گڑا مانا سیکرٹری اسمبلی گوشی، میڈم، اے وا منسٹرانی کمرہ ایں۔ اے منسٹرانی کمرہ ایں، بزاں اے وا دست جنگی نہ ایں، اے کہ منسٹرانی کمرہ ایں نا۔ آ با، اے وا کجا، اے وا ہما چے گوشاں پیغمبر ءِ لبز وا نہ کہ ما گوشاں اے بس اے منسٹر نام ءَ ایشی ءَ را کس نہ چڑینی، منسٹر تو دگہ کمرہ بدے۔ اے ڈے کیئر اے، اے پریشانی اے، پرچا مئے لیڈیز چیمبر ءِ کشائیں، ما گوشاں ہمے کمرہ جو ہستیں الاٹ بی بی، ایشی واسطہ ما انشاءاللہ کوشش کنیں۔ مرچی اسپیکر اور ڈپٹی اسپیکر ءِ گوما مئے ملاقات نہ بوتا، دگہ روچی باندا تک رواں ما آئی ءَ ہم کنیں۔ نوں ایشی ءِ ڈے کیئر ءَ ما ضرور بنائیناں۔